les biscuits نحواج لي بسكوي اغاثا بوري نحواج الكاكاو نحواج لا مايزينا نحواج السكر لا فاني كاينين اسزوز على شطح البيستاش وك لا بودر داموند نحواج بيان سور يفكي امشي تزرام وقد الدوزيام لايفينو صافي دير جي لونسي ديجا لا روسيتينو داخل كاسروتكي خدمه طابوشي طيفكي اني الكاس لا مايزينا تشورا على شي طحكن اني غابيبري ليكيفالون من ثلاثه ثون جايين نسكر معليش سي با غراف سي با ميشون ولا شو غيديف موا جيكوت كو لو فلون معليش ابراهيم كل يوم غادي يسمحس اين ما يبغى يوم غادي يسمحسي الفلون يوم غادي يسمحسو سوجي يوم غادي سوتوني لا باجيو يوم غادي يخدم لي كومونتير يوم غادي يخدم لي بوس بلو يوم يسينيالي كل يوم واش يخدم سي با غراف vous êtes libre. En même temps, nous allons parler sur un sujet qui est vraiment très sensible. Peut-être ils vont exprimer le manque de leurs parents parce que Chiagi et Hosses beaucoup plus mais du sale et aussi ce que c'est Arawis. Tu es adorable. Merci beaucoup Ramasilia. Mais إتسمحم avant تخدمها هذا نهضروا في السوجي كذا نمولا فيه خساره يفكيني نوغي خساره لا ما يزينني ça veut dire je suis obligée ادعوذه هو يظنين franchement c'est pas gentil mais bon ولا شو غيريف از دعوذه دوكم كي نخدم بيي ثابوشي طيفكي اني الكاس لا ما يزينا ثلاثه ثون جايين نسكر اثن تشوفلو فورنو دنتكسر غير فاس الناصيس اما ولا لو ليكيد ني يغال ذا قلال مليح ابرا في دنكس كيني دون ان بلا كاري خدمه ديجا دي بسكوي القا اشاو ندير راكني ندير بربي ذاياكي un très bon sujet oui نكاد غرا لي كومونتير نونداكي سمحتي مود زيغالا غود مي وغورون مي جو في اسيي دغرا لي كومونتير نونداكي ادي ريبوندير في لي كيستيون امشي تزرامو كلي الغرده ذول تماس الموت قارنتي دوكا دايور ماشي الغرده ماشي سوا ما تزقرض البحر الغرده لا نوي ذاك تغرفن ميم دي ثمورث لنا تغرفن ما زوجت بعد انت في ثدرين تغرفت اوني توجور اون مونت كونت زوينك مين دي تمورتنا تغرفن الغاشي وإذا كيخدم دي صحراء وإذا كيزوجن ثمورة يبابن وإذا وسي دايوغ غامشي دنيغ أبي حرزوك ربي في ما فينا في ذاك يدرن في ذاك يموتن أستنظر الرحمة الصبر وسي يورون ست يرجل البخام بيان سور ما في ذاك هلكان استنيني اخنتي دي فكر ربي شفا ريال في ربي فلا كنت الشده يوسي ماشي سوا في مثين اذا ذات نوسي ساعه كان très important dans la vie برا ونسان c'est vrai on s'exprime beaucoup plus avec le manque de la maman mais le manque d'un papa aussi c'est important vraiment c'est très important moi je suis trop attachée à Veva. Voilà, même كيني فافا عغوري كيف يمان فافا سي لا ميم شوز فوالا كيني جو كخوا مي خدمه غير كيني كذا معليش سي با غراف علي عطيتك صا فوالا اما يوغا ديكاكي أثيت حلا بيان أثيت تفسير باسكو خاطر لي نكيت ولا ما كاين حبسه راه كاين دايره لايف نينو ماشي طاح مي جي غرام ترغض اي غرم اترغض اي غرايا خاطي صحيت حسينه نو مثني حرز ربي ياكلي ابي حرز ربي ياكل والدي نورمالمون ايتي veuve à l'âge de 37 ans il a toujours vécu pour nous il me manque tellement المانك تيمات الوالدين en général ضعني يتحس
صدرس الوالديني حشمة سعيد الراوي حشمة ثغرد تيماتنا ثغرد دبابات غتزرد المونك غتزرد القيمة الوالدي من الصح أمثيثية مثلا كي نتفغ ان بلا خدمة كلي بسكويني كيجي ذي مزورة فوالا ايثورا خدمة غد الفلوني خدمة غد ايف كيس لا مايزينا وكد الصفار والله العظيم سيدي هذا توهم فوالا اثرا زكينا عليك الشيطان هالي ها وردي فوق لي البلاي كينو il te merveille le rouge Dawida merci ma chérie c'est gentil صحيت الزين يثورا عشان خدمت لا هذا زوالة لا كوشاكي ينوخ شبحات باسكو تخدم انو تخوش الشوكولا غيفكي كيجي مايزينا وكوذ الكاكاو اش هاد اللي كان داياكي راجو كنت تخدم على غوسيتا كينو غتزيغ تهضر غيدوان فريمون غاسوجيين كيني يعني كل غاشي يشبه ضربي ماشي سوا قشيشه كينا كيني الحاجه ساعه المانا خلا راح طعمي لا فوالا امشي دوالة خدمة غازد ديجا اثا خدمة ديجا لا كوشني تم زوالوث ولا نخدم على الكاطو غنلقى تم زوالوث اني لا كوشني امشي خدمة ثورة خدمة الزوز راه شي طوح كاين لي زاموند موا سي بور دوني لو غو مي فوز ات با اوبليجي زعما ما تخدم كان ناتورال نورمال كان اكن كل يوم كنسعى لي مويان خامس كيني باغ كونطخ اتي تخدمه اكاكي c'est pour donner le goût et aussi la couleur voilà il playguino voilà الزوز شي طوح البيستاشيو سي voilà زريغ تولي مالا وقيله فوالا كي كنا دواليم الزوله ليندا مرحبا يسوال فوالا ابرا تفاغ اسخدمه اونيتاج تايضنين نركاطو اسخدمه غادور ويضنين نركاطو ابرا تفاغ دغني فكي اتخدمه غنمشي تخدمه ثوركا اسالنوغ 2 كليار دو كاكاو باغ كونطخ هكنا ديري لا قهوي باش نديري في 2 كولور ديفيرون une la dernière couche voilà بسم الله رجعنا غير يزمتوك سيغاطو سيناكي فوالا توا ماتخ نضيف كيني يلاق فريمون غتصاصطيماني كينو يزدارارا heureusement غيزدارارا باسكو لو كان يسبكي يكيفكيني ça va être vraiment la galère mais bon الحمد لله après نخدم البلا يجينا غوكلي استنيبي سلي بوس بلو نوان وكد لي بارطاج نوان مي تخدم هاك البلا يجي فوكاف après يما انا سانستالي غوسوجي يجي يما ني اتزرم بلي دا سوجي يجي يعني يمي من كيني
إيجاني يلا كان أقشيشاكي وكسمطوثيس وكذ هضرة زيكني باسكو يمكن سي ان سوجي كي متوش بوكو يمكن تدروش لي مولا نساء مي شباب ربي خلال الغاشيه من كيني ماشي سوا يمكن شباب ربي مدنوكلي لي دروشن في مولا نسن خاطرني لو مونك تيماتنا الوالدين اي سورتو ما تهلكضنا ما دارفو وحدس يوني ربي يكزميرالا افيد avait avait remplacé une maman na un papa والله كنتي هو اخي ربي ونمي كنغاي كنتي هو يون اخي خدم ني ثايمات بابات امكان السن وحسن بالحاجه ساعه هاد بلي يا با كو لي فامي كي يمكنني باش نبغي غادي ناخذ السوجيه كاع خاطرني نو لي فام اون سيكسبريم بوكو بلوس في الكازن مي فينالمون لنا الكازن مسكفيف وغنتت مي رانت كان داخل امشي كنقارن ايغورني الكازن والسرون خاطرني كي تقارن ذوال قارناس ايغورني الكازن والسرون ميم او بو اجوتي même on peut ajouter le chocolat du oui mais je suis pas trop chocolat non moi le chocolat je fais très attention il y a déjà et du coup moi le chocolat je suis pas trop voilà déjà c'est bien je vais dans le voilà. Alinda, c'est quoi le sujet? Je viens de rentrer. Shaima, de l'Oueldi, Natazis. L'Oueldi, en même temps, la recette de flan à Shaima. Est-ce que j'ai possédé de le manque de ça, c'est l'Oueldi, où il est qui est Chine du Rwanda. Voilà, fait nous regarde. Adzazar كان adzazar le support qui est avec voilà les messages loin. Astaghfirullah, tu fais attention au chargeur et branché oui, il est branché زريق. اش هي غن اغنيه قريبه تاع الزيت قريبه كاش واش شافيه je suis là. Voilà, elle arrive qui bien sûr aussi. Voilà. Les pouces bleus, les partages des l'année un s'afham fi hal imtawan. Ok, tu parles avec un sourire. Bien sûr. Ben oui, hier tu l'auras fait aziz. Tu l'auras là. Voilà, on a préparé l'équivalent de 3 cuillères de sucre. Tu l'auras la ratazis, tu l'auras la all together. هسه نو شطح لا مايزينا مشي كنو ندمر الى الكاس الى قال ديتشار يمكنني كوم فيريت كاس خمر لو كاكاو اوسي دوكو اسخما كاش شطح لا مايزينا اش هادني نيكس انا مسفهم عرفتو سوره خمر لا روسيتا كينو فوالا هكاكي الحلا وتكسر على فوسي وسكفونو نمشي كنيد لنا فوالا en même temps هذا فاغ هذا هاد مقله شويه قنين كهينه تغناد لا شونسون يكافاش كاع في دون بريفي لا بواتينو ماسنجرينو ادوير مازمنا غتكشما اكيد دافا باسكو تخميتي دون لايف ديريكت غنيتي دمتال تعاود تدوش وقاين كلمه غنمشي توالم بارفوا فيسبوك تبلوكينا مي ماشي فيسبوك يتبلوكين كاين ثوركا
فرانشمون ماشي الفيسبوك اللي تيبلوكي فوالا تيبلوكي على فيسبوك باسكو يبان ضروري ماذا بري ولا يكتب لينا مي سي با غراف معليش سي ريان سي با ميشون فوالا de toute façon les frontières de toute façon les frontières elles sont ouvertes on peut partir d'ici un mois et ya tizeri il y en a qui peuvent pas partir à Tazis malheureusement لان ويداك زميلنا راه روحان باسكو ويداك نسهل الكوارون لان ويداك زميلنا راه روحان باسكو وسهلنا لي مويان tellement que les billets ils coûtent très très cher et دوكو مسكاتيف وزميلنا راه روحنا نزار من الوالدين نسن امشي دينا وقشيشني هناك ميم سي لا التليفون ميم سي نتمساول باغ تليفون هناك هوزمون ماشي من الغربه اللي نزيك هناك مي لو مونك ني سا ريست سي ان مونك هناك المونك ني وحدس فوالا صورة en tout cas كيني moi je suis très sensible à ces sujets كيا وي الوالدين نيثني يبدو نيثنا أكون يعرفوا ربي فانا أبري ما تصعود الدريا أتزاد القيمة الوالدين نصح أمشيتيا القيمة نصح الوالدين بالحاجة فريمون باش يسي ديكسبريمي اشاو ندير شبه دابا كي نسيت يد نهضر في اللاس كي نيد نخدم في اللاس لي بارون اي سون شير تري شير والله لو كانت تبيبيض افي وزمير دارس نتعرض اين يخدمن الخير يخدمن وزمير دارس نتعرض امبوسيبل المحال بدونيس مي غادي في ربي راقب ذايا مش كيدي قاربه ذا ان كايلي الطقيه راه غتروحو نكونو شي شوخيوغان je fais en même temps la recette avec toi ah c'est bien c'est très bien en fait c'est une recette qui est très facile c'est une recette aussi تutiliser نسترو خدمه نسترو الجيو في الجهه ديالنا غرغونا كايني با لوان دو شي نو فورني Et d'ailleurs, فيديو تقشيش نفورني دينا ليندا بلا نص خدمه اختيت سنيد شي هو اختيت سنيك تعرقي مشيتي تخدمي انا مشى سنيك وزري غالا سنيك واش في غالا مليح. Moi en 2019 j'ai perdu ma chère maman et 3 mois papa la suivait هذا يرحم ربي ان شاء الله ثني يرحم ربي مدي فكر ربي الصفاره تاع عزيزته مي فكر ربي الصفار ولا عقل وندي فكر ربي الصفار دي حاجه ربي كيفاش لي قيمه يا ربي جانا وندير البركه هكا يبدوني ساشي تخدم السياف ندغرا باقي ثني يرحم ربي ان شاء الله فوالا إلى لولا غازول فلاوم. Depuis la mort de mes parents, ma vie n'a aucun sens. Non, Rafi Aziz, non. متزوجة تسعة دريا يعمروا خانم il faut pas dire ça. parce que ني زوالن نكونات نكمل ماشي ذاين كان اروح للوالدين ça veut dire إلا كنكوني aussi ان امشي كدنيا لا في نور تشويه aucun sens. franchement ميم نيثني يوتيلينا راه بيان ديك مكان نسن باسكو خاطرني بصح غا بن فلانه وتنتوالي راه وسلالي صوت نسن متحسن يسنها تحسن سوار ونسن تحسن سداريا نسن ايا ندمل دوكو يفو با نك اليندا ذا نك اليندا ذا يموت سرير يما والله مي خص كان شويه أرجو اللي يفهم غالا مليح مي انتو كتورد فاكرة دخل مع لي ميساج دولنا سي با فاسيل فريمون با فاسيل أرجو ودي خطاقتي دي سالي الغوط دي جعاسو جيجا دي سالي الغوط دي سالي مطاون دي سالي معليش سي با غراف
فوالا. زولة ملحان تسلم غتا عزيز. الي لي بوس بلوك لي بارطاج ديالي نون اي ثورة يتسرو من ديك يضاكي عرجو يديوتو بحريف. عرجو يديوتو بحريف ديالي نون. C'est un sujet très sensible. Oui, Nolan, mais tout est sensible. Ok, les sujets ils sont sensibles. Le sujet derrière, c'est sensible. Le sujet c'est sensible. Le sujet les enfants, c'est sensible. Le sujet très jeune, c'est sensible. Tout est sensible. كل شيء نتعايشين في الدنيا est sensible. لا بديك تحسن لا بديك سنة لا لي سونتيمون كي سنة الإحساس صافي ديال كنا نموتيلي نموت نداري نيسوينا صحيت. j'essaye de faire le deuil. essaye يا عزيز essaye نرجعو ثورة غتخدم مع إناس واسمك ثلاثة وجد في مطون. وين دار نوايا وين دار نوايا من كاينين عارف نوايا دينينا ليندا غصبر ايش كم ندنو كا قلاو كم فيهم en tous les cas نكيني ما بوش وكده هي اساس لما ma poche est la plus proche de moi. الياس هو هليندا وقي وار مليح. اي ثورة كلشي واعر بالدونيث كلشي واعر بالدونيث وقي واعر مليح توعروك الدونيث وكتوعر اش ندير دوك لي سوجي الدونيث واعر وسوجي بوكا بنسالة الدريا واعرة إلي با فاسيل وإذا كون سهالة الدريا وإذا كون زويجة وإذا كيك سعنا ناج افونسي مازاليا انا راه يخامن باسكو سعنا راه التاويل يسعنا راه لي مويا وسعنا راه يخامن. سي تري ديفيسيل très difficile très difficile. Il y a des sujets et وإذا كيهلكان وكذيك ساعة les maladies très graves et وإذا qui a perdu des enfants c'est le plus dur, le sujet le plus dur, le sujet le plus sensible, le sujet qui touche énormément, c'est la perte des enfants et la maman elle est encore vivante. Ça c'est un sujet que je pourrais jamais aborder. Jamais. Il y a un avaleur faiblesse. Jamais. Parce que c'est un sujet déjà qui nous côté de voir voilà. Et alors le deuxième litre de main au chocolat. Bon, au chocolat, c'est pas du chocolat. Le cacao, c'est comme du chocolat, hein, bien sûr. Hein. Voilà. Voilà, tu t'allumes partout. C'est un dessert wagyu, ça se mange froid. Voilà, c'est comme un flan. C'est un flan en fait, c'est pas comme un flan. C'est un flan, c'est juste l'anaïs les biscuits. في تقاعد عوكلي
Je vais le goûter. الزوز la poudre d'amande. Voilà. C'est le nom des pistaches soufflées. Voilà. Après, les amandes effilées, comme elles le frigidaire, avec le gâteau le dessert que je peux pas lui mettre, mais est-ce que ça va mettre des cuir à fil de main, les amandes effilées, à se décorer des petits morceaux, à côté de ça, bien sûr à faire. Voilà. فهمتيش شي طاح لي بوس بلو ديال العنين والما ولا شي غيلف